صحابه کرام رضوان الله تعالی علیهم اجمعین تانا دی یتیمانانو دی مال پبارک تپوس کئی عن اکل الیتاما یتیمانانو مال بارک ولی دین مخی آیات نازل شیو پائے کہ اللہ پاک فرمائلو وَلَا تَأْكُلُوا أَمْوَالَ الْيَتَامَى ظُلْمًا إِنَّمَا يَأْكُلُونَ فِي بُطُونِهِمْ نَارًا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا ستاسو پکور کے ستاسو روارو یتیم شو یا بل یو رشتدار یتیم شو او تا دیاغا خرچہ حوالے شو نوستا آغا سر ظلم زیادے مکوا او دیاغا پیسی چرتو نہ خوری دیاغا پیسی چیتا خوری دادا شاندی لکا چی پخپل خیٹے کی تو گور آچائی دی جانب دین اخپل زان بچکا صحابہ کرام کو صحابہ کرام پیغمبر علیہ السلام صحبت یافتو پیغمبر موجود صحابہ موجود او دا آیات نازل شنو صحابہ کرام کو دیر پریشانو شو اے دے اللہ نبی منگ سر چکم یتیمانان بچی زمن پر تربیت کی دی دا دین بعد زمن زنان دیر پر تکلیف کی دی اغی ددی مالگا ماچس اوڑو چینی ہر شے جدا کرے زمن کا بچولو جدا پاک کی او ددی دی پیسونا چکم دین سامان اغفتی دی آغینا جدا واغ گیا و دین جدا پاک بیا کور کے وانے دی نیو اڑو کے دے بل لوٹے اخری بل اڑو کے دے بل لوٹے دا آیات چی نازل شے اس منسخ یریگ واسینا چی اللہ زمان نا خفش زمان اڑو کی بچی دی یتیم روڑے چی خوڑا دی یا دی آغا زمان کیو بچی خوڑا دی سخبر نگا خو لیکن دا زمان بچے چی دی آگئی ہوئی معشمان بسوک پوئے دا خبر ہے اکڑا چی دا خبر ہے اکڑا اللہ رب العزت دایت نازل کو ایسرون کان الیتاما اے نبی علیہ السلام تانا تپوس کئی دی یتیمانانو دی مال پر بارکی قل تارتوایا اصلاح لهم خیر خیگڑ کول دی یتیمانانو سرا خیرون دا خوالے دے تاسو سرا خیگڑ کول وَإِن تُخَالِتُهُمْ فَإِخْوَانُكُمْ او کتاسو ملاوئی گڑبٹ کائی دیاغی دی مال سراخ پل مال فَإِخْوَانُكُمْ پستاسو بچی دی استاسو رون دی یو شے واللہ یعلم المفسد من المصلح او اللہ پی جنی فساد کا ان کے من المصلح دی اصلاح کا ان کی نا ولی ان اللہ علیم بذات الصدور اللہ پاک دی ظلم پا حال مانے خپ ہوئی گی کستاسو پا ظلم کی دائی چیارا زد اخپل وارث سر خوالے کم نو اللہ ہی نہیں او کستا پڑا کی دائی چی زد اخپل وارث اعمال خرم ہم اللہ ہی نہیں کتا فساد کا اللہ خبردار دے کتا اصلاح کا اللہ خبردار دے اللہ نا پٹ پناہ سرشت زکتاسو بکتری چی چاہ دی بل چاہ مال خوڑنے یا دی یتیمانانو مال خوڑنے او حرام پیسی جمع کری پری دنیا کے مزیونہ کی آخرت کو پرید دنیا کی مخوار زاری زرین رسوائی او سرے چکم سرے پدی کے خیال کئی حلال او حرام پر منز کی فرق کئی ناجائز نہ غلط چیز نزان بچ گئی مشتبی چیز نزان بچ گئی اللہ پاک پاک انسان بانی بیا رحم کئی